بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث ءِ موضوع پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہدی مبارک ءِ متعلق انت، چہ دوئیں عیداں چہ پیسرتر، بمعنی کہ کسانیں عیدا چہ پیسرتر و بلاہیں عیدا چہ پیسرتر اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ ہدی مبارک چی بیتگ؟ تو انچو کہ مسند الامام احمد و سنن ترمذی و سنن ابن ماجہ ءِ حدیث انت، حضرت بریدہ ابن الحصیب الاسلمی رضی اللہ عنہ روایت کاں، گوشی: كان النبي صلى الله عليه وسلم لا يخرج يوم الفطر حتى يطعم ولا يطعم يوم الأضحى حتى يصلي۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہدی مبارک کسانیں عیدا، وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ لوگا چہ درتکا روگا بیتا دیم پہ عیدگاہ ءِ نیمگا، صحابی جلیل ارشاد فرمائنیت، حضرت بریدہ رضی اللہ عنہ گوشی: لا يخرج يوم الفطر حتى يطعم۔ کسانیں عیدا پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ لوگا چہ در نیتکا، داں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چیزے نہ وارتگ۔ ہمے ورگ ءِ ذکر پدا صحیح بخاری تہا موجود انت۔ انچو کہ صحیح بخاری ءِ حدیث انت، حضرت انس بن مالک رضی اللہ عنہ ارشاد فرمائنی، گوشی: كان رسول الله صلى الله عليه وسلم لا يغدو يوم الفطر حتى يأكل تمرات۔ و دگہ روایت تہا اتکا صحیح بخاری تہا، ويأكلهن وترا۔ حضرت انس رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ عادت مبارکہ ہمے بیتا علیہ الصلوۃ والسلام ءِ، وہدے کہ واجہ روگا بیتا دیم پہ عیدگاہ ءِ نیمگا کسانیں عیدا، تو اے ٹیما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ لوگ ءَ درگا چہ پیسرتر ناہ وارتگ، تمرات۔ و دگہ روایت تہا کیت کہ ويأكلهن وترا۔ اے روایت ہم صحیح بخاری تہا انت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اے ناہ تاک ءِ شکلا وارتگاں، معنی کہ یک دانگے یا کہ نہ سے دانگ یا کہ نہ پنچ دانگ، ہمینچو بہ بی، لیکن تاک ءِ شکلا بہ بی۔ حضرت انس رضی اللہ عنہ چی ارشاد فرمائنت، گوشی: ويأكلهن وترا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اے ناہ تاک ءِ شکلا وارتگاں۔ تو اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہدی مبارک بیتا، عادت مبارکہ بیتا، وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم روگا بیتا دیم پہ عیدگاہ ءِ نیمگا، کسانیں عیدا نماز وانینگ واسطہ، تو واجہ علیہ الصلوۃ والسلام لوگا چہ در نیتکا، یا بری ناہی وارتگ و رندا درتکا۔ اینی کسانیں عیدا، بلاہیں عیدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہدی مبارک، بلاہیں عیدا چہ مراد ہمے قربانی عید انت، عید الاضحی گوشنتی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہدی مبارک بلاہیں عیدا چی بیتگ؟ انچو کہ ما اولی حدیث ونتگ، حضرت بریدہ رضی اللہ عنہ ارشاد فرمائنتی، گوشتی کہ ولا يطعم يوم الأضحى حتى يصلي۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہدی مبارک بلاہیں عیدا ہمے بیتا کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم یا برشتا عیدگاہ نمازی ونتا، عید نمازی ونتا، بلاہیں عیدیں۔ قربانی عیدا واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ یا برے عید نماز ونتگ، عید نماز ءَ چہ پیسرتر واجہ ہچ نہ وارتگ، علیہ الصلوۃ والسلام ءَ یا برشتا نمازی ونتگ، پد رندا وہدے کہ اتکا نماز ءَ چہ رند، گڑا پد رندا واجہ ءَ وارتا، علیہ الصلوۃ والسلام ءَ پدا وتی قربانی ءَ چہ وارتگی، اے نہ کہ دگہ ورگے وارتگی، نہ، وتی قربانی ءَ چہ وارتگی۔ ہما کہ براک بیتا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ عید ءِ براک، چہ ہمائی ءَ چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ وارتا، اے بلاہیں عید انت، اے قربانی عید انت۔ تو اے بہرحال پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہدی مبارک بیتگ کسانیں و بلاہیں عیدا۔ ما زانت کہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کسانیں عیدا واجہ نشتہ دیم پہ عیدگاہ ءِ نیمگا، مطلب لوگا چہ در نیتکا یا برے ناہی وارتا اور اے ناہ تاک ءِ شکلے وارتگا رندا شتہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دیم پہ عیدگاہ ءِ نیمگا۔ و ہمے وڑا بلاہیں عیدا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ ہچ نہ وارتگ، شتہ یا برے عید نمازی ونتا، اینی بلاہیں عید انت۔ پد رندا اتکا چہ نمازا چہ رند وتی قربانی ہلار کتا، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ اللہ ءِ راہ ءَ حیراتی کتگ۔ پدا چہ ہمے قربانی ءَ چہ نی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ وارتگ۔ و باید انت منی عزیز، من و تو ہم پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ اے مبارکیں سنتانی سرا عمل بکن انت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنتانی سرا عمل کنگ ءِ توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔